दुरूद शरीफ साहब हजरात बाबा बुलंद पढ़िए सल्लल्लाहु अलैहि या रसूलल्लाह वसल्लम अलैका या हबीबल्लाह। सब पढ़ो सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह। अल शाह
کر نماز روزہ نہیں تے اگے مصیبت پاریاں نی الف جہان مسافراں دا الف جہان مسافراں دا ایتھے ہر کوئی کمر کسدائی کوئی کڑی گزار کے جائے تھے کوئی عمر گزار کے نسدائی تے پنچی ویخ شکاری نے جال سٹیا کیڑا اڈدا کیڑا نسدا اندر شہر دے وڑ کے ویخ وارس کیڑا اجڑیا کیڑا وسدائی اندر شہر دے وڑ کے ویخ وارس کیڑا اجڑیا کیڑا وسدائی